ضلعي بدين ۾ ڪا به پنهنجي جيڪا آهي گورنمينٽ ڪا غريبن کي سهولت نه ڏيڻ لاء ته هي غريب جيڪا عوام آهي پنهنجي ميت هڪ راڄ واجي وڏي پاڻي منجهان ان طرف گذاري رهي آهي ڪا به گورنمينٽ کي اها سهولت نه آهي ته ڪا غريب عوام لاء اسان سهولت ڪري سگهون هي توهان پاڻ ڏسو پيا پنهنجي اکين سان ڪا به هتي موري وغيره نه آهي ڏني وئي. هي ڏسو هڪڙي ميت هڪ وڏي پاڻي مان ماڻهن جيتري پاڻي مان ميت گذاري پئي وڃي. گورنمينٽ کي اسان جي اها اپيل آهي ته گهڻي مان گهڻو غريب عوام کي سهولت ڏئي وڃي. ڳوٺ پنهنجو جيڪو آ ڪرچو حسين ملاح صادق پٺاڻ.